جا تیرے باپ دا کتنا مرتبہ ہے، تیرے باپ عبداللہ دیاں کنیاں شامنا نے، تیرے باپ دی روح نکلی ہے تے اللہ اپنے سامنے تیرے باپ نو بٹھا کے کہندا ہے اے میرے عبداللہ دس کی منگنا چاہنا ہے، عبداللہ دس کی چاہنا ہے، کی خواہش تے کی تمنا ہے، اور شہادت دا منصب اتنا اعلی ہے، شہادت دا مرتبہ اتنا اعلی ہے۔ حضرت عبداللہ جب اللہ رب العالمین نو عرض کر دینے میرے اللہ میرے دل دی تمنا ہے وے، اللہ میرے دل دی خواہش ہے وے، مینو دنیا دے کل دے، مینو دنیا دی زندگی دے دے، اور جنت وچ جا کے کوئی دنیا تے آنا پسند کردا نہیں کردا، جنتی تے بہار ہی ایسی ہے، جنت دیاں تے رونقاں ہی ایسیاں نے، جیڑا جنت وچ جائے اوندا دنیا وچ آن نو دل نہیں کردا۔ او ایویں کملے ہو گئے نے او ملا ملوانے جیڑے آمدے نے مر جائے تے جمعرات نو بابے ہوری پھر گھر تشریف لے آمدے نے، او تیری کھیر دا انہوں کی ضرورت ہے، تیریاں پھرنیاں دی مرن والے نو لوڑا نہیں رہ گئیاں، او تیریاں سیمیاں تے حلوے دیاں مرن والے نو ضرورتاں نہیں رہ گئیاں۔ حضرات جے چنگا ہے تے اوندیاں مہمانیاں رب جنت وچ فرما دیندا ہے، تے مومن جنت وچ جا کے واپس آن دی خواہش رکھدا مومن نہیں رکھدا، تے جے دجے پاسے دا ٹبر ہے تے جہنم وچ جا کے اونا سائیاں آن ہی نہیں دینا، اوتھے پولے کھائے گا، اوتھے سزاواں برداشت کرے گا۔ حضرات میں دس ریاضا اے مومن نو اللہ نے مرتبہ دیتا ہے، شہید دا کتنا بڑا درجہ تے کتنا بڑا مقام ہے۔ اے عبداللہ رضی اللہ تعالی عنہ نو رب فرماندے نے عبداللہ میری جنت میں آ گیا، منگ جو چاہنا ہے، جو تیری خواہش تے تمنا ہے۔ تے حضرت عبداللہ آندے نے اللہ میرے دل دی تمنا اے وے، میری خواہش اے وے، اللہ میں نو دنیا وال بھیج دے، میں تیری راہ وچ لڑا ماریا جاواں، اللہ میں شہید ہوواں پھر آواں، پھر میں شہید ہوا، شہادت دا کتنا مزہ ہے۔ اللہ فرماندے نے عبداللہ جیڑا ایتھے آئے وہ پھر واپس نہیں جا سکتا، شہادت پا لئیے ان واپس نہیں جا سکتا۔ اللہ فرماندے نے عبداللہ اور کوئی گالے آدھے نے اللہ جے میں نہیں واپس جا سکتا پھر میرے پچھلیاں نو اے پیغامی پہنچا دے کہ شہید ہون تو بعد اللہ کتنا اونچا درجہ نصیب کر دے، شہید نو شہادت تو بعد اللہ جنت اندر کتنے آرام پہنچاندہ ہے۔ اللہ فرماندے نے ہاں میرے عبداللہ اے تیرا پیغام دنیا تک پہنچ جائے گا۔ اللہ پاک نے میرے تے تواڈے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دے اپنا قرآن نازل فرمایا، فرمایا وَلَا تَحْسَبَنَّ الَّذِينَ قُتِلُوا وَلَا تَحْسَبَنَّ الَّذِينَ قُتِلُوا فِي سَبِيلِ اللَّهِ أَمْوَاتٌ بَلْ أَحْيَاءٌ عِندَ رَبِّهِمْ يُرْزَقُونَ وَلَا تَحْسَبَنَّ
تحسبن الذین قتلوا فی سبیل اللہ اموات، فرمایا میرے محبوبہ انہاں نو کہہ دے جیڑا میری راہ وچ ماریا جائے انہاں نو مردہ نہ آکھیا جے، بل احیاء عند ربہم یرزقون، فرمایا انہاں نو مردہ نہ کیا جے بلکہ وہ میرے زندہ نے تے زندہ بھی ایسے نے کہ وہ رزق بھی کھا رہے نے۔ شہید اللہ دے ہاں زندہ، انہاں دی زندگی میں نہیں جاندا، وہ شہید دی زندگی تو نہیں جاندا، اللہ جاندا ہے وہ زندگی کیسی ہے۔ حضرات تو جنت دی زندگی شہید نو رب عطا کر رہے ہیں، شہید دی زندگی جنت اندر ایسی زندگی ہے کہ رب کولو رزق بھی پا رہے ہیں اور رب دی جنت اندر رزق بھی کھاتی رہا ہے۔ حضرات پتہ لگیا اے جناب عبداللہ میدان احد شہید نے جنہاں نو رب سامنے بٹھا کے رب ہم کلام ہو رہے ہیں، جنہاں نال رب گل بات کردا اور تیرے نال دنیا دا وزیر بیٹھ کے ٹیلی فون تے گل کر لے تے تو پھلیا نہیں سماندا، تیرے نال کو تیرے محلے دا چیئرمین گل کر لے تے تو آکڑ کے چل رہے، او میاں کوئی تھانے دار تیرے نال گفتگو کر لیندہ اپنی بلادری اندر بڑا چرچا چڑھنا، آج جناب میں وزیر دی ملاقات کر کے آیا، آج میں فلاں MP دی ملاقات کر کے آیا، آج میری گل بات فلاں صاحب نال ہوئی ہے، اور لوگاں اس بندے دا پیغمبر دے اس صحابی دا میرے نبی دے اس جانثار دا اور مقام تے عظمت دا کیا کہنا، پیارے عبداللہ دی شان دا کیا کہنا، اور جن دے نال اللہ ذوالجلال خود گل بات کر رہے، جن دے نال رب گلہ کرے، جن دے نال خدا محبوب اور اپنے بندے نال گفتگو فرمائے، اس بندے دی عزت عظمت دا کیا کہنا کہ اور رب نے وعدہ جو کیتا ہے۔ اللہ فرماندے نے ان اللہ اشترى من المؤمنین انفسهم واموالهم بان لهم الجنہ۔ اللہ اللہ یہ جناب عبداللہ رضی اللہ تعالی عنہم ایک میدان احد دا ایک اور شہید نال تیری ملاقات کراواں، اینے جناب حضرت حمزہ کو رضی اللہ تعالی عنہم۔ کون حمزہ؟ میرے نبی دے چاچا حمزہ نے، کون سید الشہداء حمزہ، انہاں دا میرے نبی نال رشتے بڑے نے، میرے نبی دے چاچا بھی نے حضرت حمزہ، میرے نبی دے دودھ رضائی بھائی بھی نے حضرت حمزہ، میرے نبی دے یار سجن بھی نے حضرت حمزہ، میرے نبی دا پیارا صحابی بھی ہے، کون؟ حضرت حمزہ، جنہاں نو لقب رب والو جنتی شہداء دی سرداری دا مل گیا ہے۔ حضرت حمزہ رضی اللہ تعالی عنہ میدان احد اندر یہ بھی پہنچ جاندے نے، ایک ویشی بعد تے مسلمان ہو گیا ہے، پہلے مسلمان نہیں سی، بعد میرے نبی دا صحابی بن گیا ہے۔ اے حبشی ویشی اے حبشی ہے، ایک غلام جبیر
जुबैर बिन मुतइम दा ए गुलाम ने ते जुबैर बिन मुतइम कहन लगे ओ वाशिया इंज करना मेरे चाचे नो हजरत हमजा ने मैदाने बदर अंदर कतल कीता है मारे आए ते मेरियां गुलामियां विच तू रह रहा है मेरियां गुलामियां विच पै रहिंदा है तू नबी दे चाचे हमजा नु कतल कर देना मैं तैनू आजाद कर देवांगा ए वैशी कहन लग्या ठीक है मैं हमजा नु मारना हमजा नु मैं कतल कर देना आजादियां मैनू मिल जान अल्लाहु अल्लाह मैदाने ओहद इधर नबी दे सहाबा पहुंचे उधरों मक्के वाले पहुंचे ए वैशी कहंदा मैं एक नेज़ा लिया हबशी जेड़े ने इन्हां दा निशाना बड़ा पक्का है वैशी कहंदा मैं मैदाने ओहद अंदर पहुंचया एक जगह ते मैं छुप के बह गया इस इंतजार अंदर और किसे नु मारन दा मेरा मनसूबा ही कोई नहीं मेरा प्रोग्राम कोई नहीं मेरा ते इहो ही मनसूबा है हमजा नु मैं कतल करा हमजा नु मारा ताकि मैनू आजादियां मिल जान हजरत हमजा रज़ी अल्लाह तआला अन्हु बड़े बहादुर ते बड़े दलेर दो दो तलवारां अपने हाथ विच पकड़ के दुश्मन नाल लड़न वाले दुश्मन दा मुकाबला करने वाले ए वैशी कहंदे मैं छुप के बैठा हमजा इंज गुजरे मैं दूजों दूरों नेज़ा जेड़ा उनदा निशाना पका के हमजा दे जिस्म ते मारे हजरत हमजा दी नाफ वाली जगह ते ए नेज़ा लगे ते उन्हें पेट ही चीर दिता है नेज़ा लगी है ते हजरत हमजा रज़ी अल्लाह तआला अन्हु मैदाने ओहद अंदर डिग पैंदे ने जदों डिगे ते उदों अबू सुफियान दी बीवी हिंदा ने उन्हें भी अपने बाप दा बदला लेना सी उन्हें भी आख्या सी ओ वैशिया जे तू हमजा नु मारे उनदा जिस्म दे अज़ा कट के उनदा जिगर कट के मेरे सामने ले आए ते मैं अपना हार उतार के तैनू दे देवांगी इन्हें हार दा लालच दे दिता है उधर जुबैर बिन मुतइम ने गुलामियां तो आजादियां दे लालच दे दिते ने वैशी कहंदा मैं अगे बढ़िया ते मैं हजरत हमजा दा हाथ पैर कट देना उन्हां दा जिगर कट लेना जिस्म दे टुकड़े टुकड़े करके हिंदा कोलों भी मैं जाके इनाम हासिल कर लिया ते जुबैर बिन मुतइम ने भी मैनू आजादी दे दी मेरे पाक पैगंबर सल्लल्लाहु अलैहि वसल्लम मैदान ओहद अंदर ही ने ते आप एक सहाबी नु फरमा लगे मेरे साथियों पता करो मेरे चाचे हमजा दा मेरे चाचे हमजा दा पता करो एक साथी कोल खलोता है सहाबी कोल खड़ा है आंदे अल्लाह दे नबी चलो मैं तुहानू हमजा दे लाश ते ले जावां मैं देखिया उन्हां दे लाशे नू मैं तुहानू तुहाडे चचा हमजा दी लाश ते ले जाना मेरे नबी नाल चल पैने जदों चल दे और सहाबा दे लाशे भी पैने ते नबी दे चाचा हजरत हमजा दा लाशा पिया है मेरे नबी नू दसिया गया अल्लाह दे नबी आ चचा हमजा दा लाशा है पहचाने ही नहीं जांदा नबी दे चाचे हमजा दा लाशा पहचाने ही नहीं जा रहा हाथ कटे ने पैर कटे ने अखों कट दित्तियां गईयां ने कान कटे गए ने नबी दे चाचे हमजा दे जिस्म दा अंग अंग कटिया पिया है ते मेरे नबी कोलों
کٹیا لاشا برداشت ہی نہ ہو سکیا نظر ماری ہے تے میرے آقا نے چہرہ پھیریا ہے اپنے چاچے دی لاش کول کھلوتا ہی نہیں گیا اپنے چاچا اور لوگوں پتہ جینا اے چاچا باپ دا رتبہ بھی رکھن والا ہے باپ دا تے چہرہ میرے نبی نے ویکھیا ہی نہیں سی چاچے نے باپ والا بھی پیار دیتا سی چاچے نے بھائیاں والا بھی پیار دیتا سی چاچے حمزہ نے یار سجنا اولا بھی میرے نبی نو پیار دیتا سی چاچے حمزہ نے صحابہ والیاں محبتہ میں دیتیا سل میرے نبی گولو اپنے چچا دا لاشا کٹیا ویکھیا نہ گیا انج چہرہ پھیر لیا ہے آقا اگے چلے جاندے نے تے نال فرماندے نے اے میرے چچا حمزہ میرا دل دیکھ ہوئی اج کر دے کہ میں تیرا کٹیا ہویا لاشا اس میدان وچ ہی رہن دیواں تیرے جسم دے کٹے ہوئے عزا اسے میدان وچ اسے طرح ہی رکھ جڑا پرندے آول تے میرے چچا حمزہ دا گوشت نوچ لے پرندے آول جانور آول تے میرے چچا حمزہ دا گوشت اپنے پیٹ وچ پا لے تے قیامت دا دن ہوے انہاں دے بیٹا وچوں میرے چچا دا گوشت پھر نکل آئے نے فرماندے نے میں کیوں نہیں کردا اس واسطے کہ میرے چچا حمزہ دی بہن حضرت صفیہ میری پھپھی بہن کولو ویر دی حالت برداشت ہی نہیں ہو سکے گی میرے آقا واپس چلے جاندے نے تے اللہ دے نبی دی انج نظر پہ گئی ہے ادھر بہن نو پتہ لگیا حضرت حمزہ رضی اللہ تعالی عنہ دی بہن حضرت صفیہ رضی اللہ تعالی عنہ نو پتہ لگے ہے میرا ویر حمزہ شہید ہو گیا ہے میرا ویر حمزہ کٹیا گیا ہے تے بہن نے اپنے ویر واسطے کرو دو چادر لے لیا نے بہن نے اپنے کرو ویر دے کفن واسطے او بہن والے ہو بہناں نال سلوک کریا کرو بہن تے کسے موقع تے ویراں نو نہیں بھول دی بہن نے دو چادراں لئیاں تے میدان احد ول بہن چل پیندی ہے جدوں میدان احد ول بہن چلی تے میدان وچ پہنچی میرے نبی دی انج نظر پہ گئی ہے کہ عورت آ رہی ہے میری پھپھی آ رہی ہے تے اللہ دے نبی اپنے پروانے صحابی تے اس بہن دے بیٹے زبیر رضی اللہ تعالی عنہ نو میرے آقا فرماندے نے اے زبیر او ویکھ بی بی آئی ہے تے انو اندے پائی دی لاش تے نہ جان دیوی میری پھپھی نو جا کے روک دے اپنی ماں نو جا کے روک کہ حمزہ دی لاش تے نہ جاوے اے حضرت زبیر رضی اللہ تعالیٰ عنہ جلدی نہ لگے ود دینے انہی دیر ماں جڑی ہے وہ اپنے ویر دے لاشے تے آ جاندی ہے حضرت صفیہ رضی اللہ تعالیٰ عنہ اپنے ویر حمزہ دی لاش دے کول آ گئی نے اپنے ویر دے کٹے ہاتھ پیر ویکھے نے ادھر بیٹا زبیر بھی پہنچ جاندا ہے آندے میری اماں جان میری اماں جان میرے اماں جان اپنے پائی دی لاش تے نہ کھلویا جے تے بہن اے ماں جیڑی ہے نا اے حضرت حمزہ دی بہن بڑی بہادر خاتون پھپھی میرے محمد ہی ہے نا او پتیجا
محمد ایڈا بہادر پائی ایڈا بہادر ہے تے او بہن کیوں نہ بہادر ہوئے جدو بیٹا زبیر آندے اے میری اماں جان لاش دے نہ کلویا جے میرے ماموں دی لاش دے نہ کھڑے ہویا جے تے پھوپھی نا حضرت زبیہ انج زور نال اپنے بیٹے دے سینے تے تھپڑ مارے آئے اپنے بیٹے دے حضرت زبیر دے سینے تے انج تھپڑ مارے ہیں آندی ہم نے پیچھے ہٹ جا مینوں اپنے ویر دی لاش تے کھلون تو نہ روکی تے حضرت زبیر انیویاں کھا کر لیاں آدھے نے میری اماں جول میریاں کی جرتاں نے روکن دیا میں نہیں روک دا روکن والا محمد روک دیا ہے اللہ اللہ حضرت سبیہ رضی اللہ تعالی عنہ جدو میرے نبی دا نام سنے وہ تھوئی چہرہ پھیلے اکھا ڈول گئیاں اکھا وچو آنسو نکل گئے واپس مڑیاں نے دیا دیا نے بیٹا زبیر اے میرے پتر زبیر اے میرا ویر ہے میرا پائی حمدہ شہید ہو گئے ہے ممیم دی پینا تے میں دو چادر لے کے آئی اے نا چادروں وچ میرے ویر نو کفن دے دے آجے شاءاللہ ویر نا وچڑل پہنام دے شاءاللہ ویر نا وچڑل پہنام دے نا ہون نمانیاں پہنا جنا پہنا داویر نہ ہوئے جنا پہنا داویر نہ ہوئے وہ نہ کی دنیا تے رہنا حضرت زبیہ رضی اللہ تعالی عنہ اپنے ویر دا لاشا چھڑ کے تر گئیاں نے تے میرے پاک پیغمبر علیہ السلام نے جدوں میدان ختم ہوئے جا لڑائی مک گئی ہے تے آقا فرماندے نے میرے صحابہ انہاں جنہ واسطے کفن ہے وے انہاں چادراں وچ کفن دے کے اے میدان احد دے شہداء نو بغیر غسل دیر دے ایم جی قبراں دے وچ دفن کر دیتا جائے جدو قیامت دا دن ہوئے گا اے میرے احد دے شہداء انہاں نو اٹھایا جائے گا انہاں دے جسم دے زخماں وچوں ایم جے تازہ خون چلدا ہوئے گا خون لیکن اس خون وچوں بدبو نہیں اس خون وچوں کستوری نالوں ود قیامت نو خوشبو آندی ہوئے گی انہیں نہ شہداء دیا اے 70 شہید نے میدان احد 70 شہداء دے لاشے پہنے تے 70 قبروں صحابہ کیویں کٹ دے ایک قبر اندر 2-2 4 انہاں شہیداں نو رکھ دیتا جاندا ہے تے میرے آقا نہ فرماندے نے اے میرے صحابہ خیال رکھیا جے جدوں قبراں وچ دفن کر لگو تے اس گل دا خیال رکھیا جے جیڑا قاری قرآن ہے جیڑا حافظ قرآن ہے جنوں قرآن بہتا آندا ہے انہوں اگے رکھیا جے تے دوجے نوں پیچھے رکھیا جے اللہ اللہ ادھر لاشا حضرت حمزہ دا پیائے تے کولی لاشا مصعب بن عمیر صحابی دا پیائے حضرت حمزہ دی تے پہن 2 چادر دے گئی ہے تے مصعب بن عمیر
इंदा कोई नहीं आया कपड़ा। ते मेरे आका फरमाते ने मेरे सहाबा एक चादर अंदर मेरे चचा हमजा नु कफन दे दियो ते एक चादर मुसअब बिन उमैर नु दे दियो। हुन हजरत अब्दुर रहमान बिन औफ रजी अल्लाह तआला अन्हु नाम इन्हां सारा मंजर वेखे आए, अखा नाल वेखे है। हजरत मुसअब बिन उमैर नु जदों कफन दिता जा रहा सी अब्दुर रहमान बिन औफ अपनी अखा नाल वेख रहे सन ते मौका एक ऐसा बनया हजरत अब्दुर रहमान ने रोजा रखे है, अफ्तारी दा टाइम होया है, अगे तरह तरह दे खाने पैने ते जनाबे अब्दुर रहमान अचानक बैठे बैठे रोन लग पैने, आप दियां हिजकियां निकल गईयां। अब्दुर रहमान दियां अखां दे आंसू ही नहीं थमदे। साथियां ने पूछा अब्दुर रहमान नबी दे सहाबिया क्यों रो रहे हो, अफ्तारी दा टाइम होने वाला है ते तुसी क्यों रो रहे हो, क्यों आंसू बहा रह जाए। हजरत अब्दुर रहमान बिन औफ फरमांदे ने और साथियों असल दे अंदर मैनू ओ वेला याद आ गया है, मैनू ओ वक्त याद आ गया है जदों मैदान ओहद दे अंदर मुसअब बिन उमैर नू एक चादर विच कफन दिता जा रहा सी। चादर इन्नी छोटी सी, नबी दे सहाबी इस सहाबी नू कफन देंदिया चादर इन्हां दे सिर ते कर दे सल ते पैर लगे हो जाते सल, इन्हां दे पैर ते ओ चादर कर दे ते आप दा सर ते चेहरा नंगा हो जांदा सी। जिन्हों अज चादर भी पूरी नहीं आ रही ओ लोगों ओ सहाबी है, ओ बंदा है जिंदियां खुशबुआं दियां धुम्मां पईयां होईयां, जेड़े अच्छे लिबास जहलीयत विच पैंदे सन लेकिन इस्लाम कबूल कीता ते सब कुछ रब दी राह ते ही दे जड़े आए। ते हजरत अब्दुर रहमान फरमाते ने जदों चादर पैरां वल करन ते चेहरा नंगा हो जांदा है, चेहरे वल कर दे ते पैर नंगे हो जांदे। सहाबा आंदे ने महबूबा चादर छोटी है, मुसअब बिन उमैर नू पूरी नहीं आ रही ते मेरे आका दी कफियत की हो गई होएगी। ए ओ मेरे यार जिन्ना दीन वास्ते ओ लोगो कमले हो गए हो ना सहाबा दे ईमान ते शक कर दे हो, जिन्ना दीन वास्ते इस्लाम वास्ते परे कारी छड़ दिते दौलत छड़ दितियां ते मेरे आका गमगीन हो गए। आका फरमाते ने मेरे सहाबा मेरे मुसअब बिन उमैर दे ए चादर चेहरे ते पा दियो, पैर नंगे हुंदे ने ते पैरां दे उत्ते जमीन दा घाह पा के नू कब्र विच दफना दियो। अल्लाह अल्लाह। हजरात हजरत अब्दुर रहमान बिन औफ रजी अल्लाह तआला नु फरमाते ने मैनू ते ओ दौर याद आ गया है, मैनू ते मुसअब बिन उमैर दा ये वक्त याद आ गया है। हजरत हमजा मेरे तो बड़े आला उन्हां दी शहादत मैनू याद आई ते अब्दुर रहमान रोन लग पे, आंसू बहा लग पे, रोंदिया इन्ना गमगीन होए कि खाना उंजी भुल गए, खाना याद ही ना रह गया। अल्लाह अल्लाह। मैं दस रहा सा हजरत हमजा रजी अल्लाह तआला अन्हु मेरे नबी दे चचा मैदान ओहद दे अंदर शहीद हो गए। एक वक्त आया एक वैशी जेड़ा मक्का फतह हो जाता है, वैशी
वैशी नसदा नसदा डरदा डरदा ताइफ विच चला जांदा है कि मैं नबी दे चाचे नू मारे है, मैं नबी दे चाचे दा कातल हां, मैनू ते नबी मुआफ नहीं करेगा। आखिर लोगों ने समझाया ये अल्लाह दे नबी ने ते बड़े मेहरबान है, जाते सही। वैशी कहंदा फिर मैं लुकदा लुकदा छुपदा छुपदा अल्लाह दे पाक पैगंबर दे कोल आया। नबी पाक अलैहिस्सलाम दे कोल आंदे ही मैं पढ़ना वा अशहदु अल्लाह इलाहा अशहदु अल्लाह इलाहा इल्लल्लाह वहदहु ला शरीका लहु व अशहदु अन्ना मुहम्मदन अब्दुहु व रसूलुहु। आंदा मैं कलमा पढ़ लिया मुसलमान हो गया ते नबी पाक ना मेरे वाल वेखन लग पै ते आप फरमांदे ने कौन है? आंदा सोनिया मैं वैशिया जिन्ने हमजा तुहाडे चाचे नू कतल कीता है, मैं ओही बदनसीब बंदा जिंदे हथों तुहाडा चाचा कतल होया, तुहाडा चाचा मारिया गया है ते मेरे आका ने अपनी नजरां नीवियां कर लियां, मेरे महबूब ने अपनी नजरां नीवियां कर लियां। ते आका फरमांदे ने ओ वैशी तेरा इस्लाम ते कबूल हो गया है, अल्लाह तेरियां पिछलियां गलतियां खतावां माफ कर दित्तियां, माफ कर देवेगा। लेकिन वैशी मेरी एक गल सुन ले जी, अल्लाह दे नबी हुक्म आप फरमाते ने वैशी मेरा चाचा हमजा मेरा बड़ा प्यारा सी, तू मेरे चाचा नू शहीद कीता है, मेरे चाचे नू मारे आए ते मेरे आका फरमान लगे वैशी मुसलमान हो गया है, कलमा पढ़ ले लेकिन एक गल याद रख ले, उन्हें जिंदगी पर मेरी अखा दे सामने ना आवी, तेरा इस्लाम कबूल आयो मेरा नबी चाचे दी वजह नाल किन्ना ही दुखी होया है। आका फरमाते ने वैशी बस मेरे सामने ना आवी, तू सामने आएगा ते तेनू वेख के मैनू चाचा हमदा याद आ जाएगा। ते वैशी कहंदा फिर उस तो बाद जेड़ी जिंदगी गुजरी है मैं छुप छुप के बैठा किधरे नबी दा नबी पाक दिया अखा मेरे ते ना पै जाल ते मेरा नबी दुखी ना हो जाए। मेरे